طواف زیارت کھڑا کرے دے تے رحمت صفا دی پہاڑی تے تڑا کرے اکو صفا دی پہاڑی دا سوار ہونا بھی رحمت اکو اترنا بھی رحمت اکو دوڑنا بھی رحمت مرنا بھی حاضری دے کے آخری ستلے پھیرے تے پھر مجھوا بن دی رحمت پاکستان سید عبد الکریم شاہ صاحب اس لیے کہ وما ارسلناک الا رحمة للعالمين ایمان آپ دسو سچ ہے یا جھوٹ ہے جڑے نبی دی اس قدر عزت ہو اللہ نے مقام تے اس قدر اللہ کریم نے نبی دی عظمت بڑھائی ہے اللہ کریم دا عظیم احسان ہے یا نہ آخو پھر او نبی تے جہی کتاب یا کوئی بھی مجسمہ رحمت آخو چاہیے جڑے گھر پر گھر کو آباد کر دی آئی آخو سینے کو بھی آباد کر کے آئی آئی اللہ دی قسم رنگ جہاں گدھی آئی آخو رنگ چڑھے دی گئی جڑے آئیے آخو جڑے قریب تھی نہ گئے کوئی فاروق بڑا کرے آخو کوئی ابو بکر صدیق بڑا کرے کوئی عثمان غنی بڑا کرے آخو ہندا رنگ پیا چڑھ دے آخو کوئی بلال رہنا یا بلال دے لس نال نبی بیٹا پکڑے لے اور دنیا کے سردارو کوئی حیدر کرار بڑا کرے کوئی عبداللہ الغالب بڑا کرے اور دنیا کے سردارو کیڑی شہ وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین حدیث کے اندر آئے اللہ فرمائے جبریل جی رب جریر جا او بستی آئی ہوں بستی کو اٹھا جوان بھی امیر بھی غریب بھی بڑے بھی چھوٹے بھی مرد بھی عورت بھی انہیں ساریا کو آسمان دے قریب کر کے مار ہی پوری بستی کو تباہ و برباد کر قادر ہے کر سکتے یا نا سارے بولو کر سکتے یا نا ہے قادر یا نا حکومت ہے یا نا وہ بھیڑے تو ساکھو نا کو آپ دعویٰ فرمائی کھڑے تبارک اللہ بیادہ المل وهو على كل شيء قدير جمن کہ بندے کل منوانا چاہتے اپنی قدرت کھلا نال منوے آخو منوے دے سرکشا تین منوائے دے او دیکھو ساری قوم غرق تھی گئی آئی اللہ کریم فرمائے دریا جی میرے رب ہی سرکش کو باقی رکھ ایڑیا اتو تے کر کے بچہ کھڑے کون او موسیٰ دے مقابلے دا فراؤ اللہ فرمائے ذرا دریا کی بیمان اعلان کی تہا قوم دے اندر بہے کے کہ لا دا فراؤ فی قومی قال یا قوم علیس بی ملک مصر وهذه الأنهار تجري من تحتي أفلا تبصرون اے قوم میری کیا تم نہیں دیکھ سکتے یہ دیکھو یہ ملک مصر میرا بڑے غرور و تکبر کے اندر اور یہ نہر بھی میری یہ بہتے ہوئے باغ سے اندر یہ پانی بھی میرے ہائے ہے یہ باغات بھی میرے اللہ فرمائے جبرائیل جی رب جلیل ہر چیز میں خدا نے ہندی برداشت کیتی ہے پر یہ گل میں خدا کروں برداشت نہیں کی سکتی ہوں میرے حقوق حق جائے لکھ میں کو اپنی ربوبیت دی قسم یہی نہر دا عذاب ہے نہر میری تے قوم میری یہی نہر دے اندر ہی کبمائے قوم دے واغرقنا آل فرعون وانتم تنظرون غرق نہ کرا چاہیے نہ غریب آپ کو کھلا نہ دکھاوا تو میں کو رب بھی ناد رب قادر ہے بولو منو تو سی وہ بھیڑے ہو لیکن منوے سوئے موت تو پہ ہے منوے سی
اللہ دی قسم منوے سی وہ جتنا وڈا تھی ول ضرور منوے سیا من کھل نتائج تک صحیح ثبوت دیتی ہوئے آدر کردے سی پتو ایک اپنے بسترے تے لٹا دو ایک اپنی کوٹھی وچ لٹا دو قرآن گواہ ہے آرڈیننس جاری کر دیتے روح نکالس سر دے والے تنو کڈس حالت دی ہڈی چ روک دو تیرا دن نفا کر روح چھپس الہ بلغت الحلقوم پیچھے روک دو جبرائیل جی اسرائیل جی تو سادو اے ہن ہٹ ولو کیوں مولا وال تم حین اذ تنظرون ہندی برادری کتی پئی تھی دیے ہن تسا ہٹ ولو ہن میں جانا تے میرا رانا خان بندہ جانے میں خانا تے چودھری جانے میں جانا تے ملک جانے میں جانا تے نواب جانے ہن تسا ہٹ ولو مولا کیوں فرماتے تھے اللہ فرمائے خالق الموت والحیات موت زندگی دے درمیان ہی اپنے بندے کو 80 سالہ وقفہ دیتا 90 سالہ وقفہ دیتا 100 سالہ وقفہ دیتا ہمی زندگی اور ایک اپنی زندگی وچ مختار کل بنا کے چھوڑ دیتا ہمی میں اپنی فیاضی دا ثبوت دیتا ول زمین میری خزانے میرے مالک تو 80 سال تک مختار کل بنے نا تیری مرضی میرا رزق حلال کر کے کھا تیری مرضی حرام کر کے کھا تیری مرضی میرا رزق حاصل کر کے تیری مرضی میرا رزق حاصل کر کے میں کو رب من تیری مرضی دا سلام میرے سردار آج میں تے کو یاد دہانی کرائی بنا ملک صاحبہ اے چند چکے جمع تھے تیرے نہیں وہ جھوٹا غلط حق ماری بیٹھے تیرے نہیں اے دیوارہ بڑے ہوئے تیرے نہیں اے زمینہ دے دگ تیرے نہیں اے جو پتر تے بھی گھر بھی جمع تھے تیرے نہیں بھی تیرے نہیں وہ دان تے کھوتے جمع کیتی کھڑے بھی تیرے نہیں سونے تے چند جا دیوارہ بڑے کھڑے بھی تیرے نہیں وہ ہائے بلا فلا دا بھائی کتھوں لگ گئے کئی وپاری ہے کئی اپنی آپ بچا کر گئے کئی کھیپ لٹا گئے اگو سودا دست بدستی نہیں ملنی رقم ادھاری یہ گال فقیر دی یاد رکھے متوجو یار وساری اگر تو 4 روپے دے پے زمین انتظار پے کر وہ جی زمین کو کھڑا دے میں بھی زمین دی قتل الانسان زمین والا دے او مارا دیو نا انصافا اندھیا شرم کر کیا کھڑا دے کونہ دے زمین تے بھی ملکہ دے میری خانہ دے میری وہ دے قدم رکھ گولی ملے سہی وہ دے قدم رکھ تلوار مار کے دو ٹکڑے کرے تھا بزرگا کہہ کے بھی لڑو نہیں ڈال کا خانہ دے ایسے ہی زمین میری مایا دا زمین میری ہے ملک سے بھاگے زمین میری بزرگا کہہ میاں لڑو نہ اللہ واسطے جو تو سامنے کی میری سانسی قبول کرو میں فقیر ساری سانسی مکا چھو دوہے اتفاق کی تھی کھڑے سی مہربانی سانسی مکہ دے ویسا تو شکریہ ادا کرے تو حضرت فقیر بھر میں نے درویشا جی باسر ملک سیبا جی میں فیصلہ کرا ملک صاحب تیری نہیں خان صاحب تیری ہے تو محسوس کرے سے جی میں آکا خان صاحب تیری نہیں ملک صاحب زمین تیری ہے تو خان صاحب محسوس کروا سی اور تو سڑو ہے راضی تھی وہ میں زمین در رجوع کروا زمین کل پجا دسا اور زمین اے دو جوان جو تیرے سے لردے کھڑل تے جے کر دو ہائیں تو ایک دھائی پیا قتل سی دیا قیامت دی دنیا دے قتل تک کس آف تک تو بھگتنا پوسی حساب نے منا پوسی جلتی بول تو خان صاحب دیئے ملک صاحب دیئے یا آنکھوں تے میں پوچھا تھا من کان للہ کان اللہ لہو
جو ہے اللہ کا تھی گئے اکو اللہ بھی اکو اللہ بھی ساری خدائی بھی اکو جانتے تھا بھائی بات اور قل ان کنتم تحبون اللہ میرے محبوب دی امتیاں کلمہ پڑھنے والا مومنوں سنو اگر تم مجھے اور میری دوستی تو پسند میری خوشنودی میری رضا مند نبی تو میری ایک شرط ہے اللہ کی آگے تو کڈن سر دوست پر سے اللہ پھر میں تو سب دے گا چلو تو میری دوستی نہ ہوتی تو سا آؤ قربان آ تو میں دوست نہ پڑتا ہاں ہاں تو سا سر سبیر جن ہے بہو تو میں دوست نہ پڑتا اللہ بھی تیری دوستی کدر اللہ پھر میں جنہیں سکتا دے اونی تو سا میرے محبوب دیتا بے داری کرے تو جنہیں میرے محبوب ٹورے تو سا اوے ٹور پو جنہیں کھاوے تو سا اوے کھاوے جنہیں میرے محبوب دی ادا اس ادا اپنا چھوڑو جنہیں میرے محبوب دی صورت وہ صورت بلا چھوڑو میں محبا صحیح محبوب ہے میں محب کو محبوب دی ہر ادا پسند ہے جنہیں تسا میرے محبوب دی ادا کو اپنے سو تے تسا پیچھے فرش سے میں کوئی اتنے پیارے محبوب ہو سو میں پھر تمہاری دوستی دا اعلان کر دے سو یو حبیب کو ملو اللہ فرمائے جبرائیل میری خدائی وچ اعلان کرے میرا محبوب اے میرا دوست میں خدا ہی دا دوست میری ساری مخلوق ہی نال دوستی اپنا وے اندر زمین بھی اکو زمین بھی پیار کرے سی آسمان بھی پیار کرے سی ہوا تے بادل پیار کرے سر سمندر پیار کرے سر پھر تسا میری خدائی وچ جو حکم رکھو تسا میں کنے دسو میری خدائی تسا کنے دسی تسا میرے دوست ہو سو میں تہاڈے نال پیار کرے سا میری مخلوق تہاڈے نال پیار کرے سی ہائے ہائے جو صحابہ کل پوچھو دوسر سامان گئے کھڑے سمندر دے کنارے تے منجلے کوئی جہاز کونی کشتیا کونی تولہ کونی سنداری کونی کیے بنو صحابی کھڑے اور ایک صحابی آتے پہو بسم اللہ بدریہ و ملساہ ان ربی رغفور الرحیم کہہ گئے سمندر دے اندر کہیں کو گیچہ تہی ہے کہیں کو پیر نہیں پوچھا جلے داگے پوری ہے ان آواز سے زمین پکی تھی گئی ہے اگلے سرے پیرہ کو بھی پانی نہیں لگا اللہ دی قسم سمندر دے باہر کنارے نکتے گئے فإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وإتنا خدا کے نور بھی ہم جلدے بھی خدا دے کلام کو پڑھ دل لیتے بھی قرآن کو پڑھ دل ستے بھی قرآن کو پڑھ دل اگر رات کو دنیا سو گئی ہے مسلسل بھی قرآن کو پڑھ تو تسا سا کیا کیتے قرآن دے بدلے ناول پہ بڑھتے اور خدا دے قرآن دے بدلے ناول خرید مجھوئی چھوٹے بچے کہانیاں بیٹے پر دل گھر والی کو ٹیلیویژن خرید کر دیتے تھے وہ دنیا دے کنجرا دی آواز بیٹی سن دیئے خدا دی کرام کن محروم تھی گئے اجڑا دے میرے گھر وچ برکت ہوئے وہ برکت کی وی ہوئے کنجرا دے گھر وچ برکت نہیں ہو دی جتھا پلیتی دے ڈھیر اتھا برکت نہیں ہو دی وہ سنا تو پاکیزگی اپنا پاکیزگی کم کرتا تے کوئی برکت کو نعرہ تکبیر مجاہد اسلام سید عبدالقیم جو صاحب اللہ صحاب یادا کرے میرا کیا لگ ہے ایک بڑھا صحاب یادے سنگر ایک پیالا کو نہیں صحابی حکم دیتے جلنے ان کے سنبھالو سمان سنگر پیالا ہے مٹی دا پیالا صحابی بل کرے دریا تے سمندر دے کنارے تے او سمندرا دریا وا خبردار محمد دے غلام دا پیالا ڈھائے تے جلتی پیش کر حکم چلائی کھڑے بیٹھے دے اوتے نہیں مانا لے سو سچے یا جھوٹے اللہ فرما دیا میرا ہے میں ہوں دہاں جنہاں میں ہوں دہاں میری خدائی بھی میں پیار کردا آنکھو میری ساری مخلوق اسے دعا نہ منگا اللہ تو آنکھو سا کو بھی ہوں دا بڑا چوڑے بناوے جانا وہ خدا دا بندہ کھڑا دے او زمین جی بول جلدی کر تو خان صاحب دیے یا ملک صاحب دیے زمین تو آواز یہ سردارا درویشا
تنگ نہ کری ہا ہن بلوئی ہن تر گل ایدی جگل میرے اتے کھڑن اندھے فائق کوئی نہ کو پتہ نہیں جڑے ویلے ڈٹ گل میرے اندر آوے سن میں چار دیواری پھر کے انہاں دے ہڈیاں کو پیس کر کے اپنے جنس بنا کے پھر پوچھا دسو تسا میرے آوے جمائے تو ہاڈی ہاں ہائے ہائے تو عمران گمرو تے سوچو یار ندانا درندے جاگن پرندے جاگن ایک سمجھ دے تو انسان آسل قبراں اتے پوسل خبراں کیوں غافل تھے دیوانا کر یاد خدا و باری کو اے بے عقل تو انسان پر چلا الہ الا اللہ قد دل نال پر اللہ کرے مرد میں رہی ہے نصیب دی قوم نے لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ علیہ الہ الا اللہ وہی نور کر مراد نور شریعت نور ایمان نور اسلام نور نبوت کون مکان ہے اللہ دون جہان ہے اللہ جسم میں جام ہے اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ مرنے والا مردا کوئی اللہ فرمایا تو ہاتھ ونجو ایک چھوڑ دے ہن میں جانا تے میرا بندہ جا ایک میں 80 سال دی زندگی دا وقفہ دتا اور ہی نے 80 سالہ زندگی وی جنہ چیزا کو اہمیت دیتی ہے تے میں خدا تے میرے نبی دی مخالفت کیتی ہس اج میں ایکو دکھاونا چاہواں کہ ہن اہم ترین چیزاں کو جنہ کو حاصل کرن دی کوشش کیتی ہاوی ہن ہن اکھیں نہ دے گن او اس وقت تیرا ساتھ دے من یا نہیں دے دوست رشتے نہ دے تیرے بن دنیا نہ روح رک جا سردارو سنو علماء موجود بیٹھے بے نماز کیویں مرضی جویں کتا ڈاکنا دے دے کے اللہ دی قسم کر کے بیٹھا دا میرے مدنی کریم جہی ذات سے تو کلمہ پڑی بیٹھا ہے سب سے گمد والا حسنین کریمین شریف ہے اندہ نانا صحیح فرمین دے اما عاشت صدیق کا سردار فرمین دے اما خدیجت القبرہ دا سردار فرمین دے آہ سردارو حضرت حمزہ دا بھتیجہ فرمین دے آمنہ دلال فرمین دے خدا دا پیارا حبیب فرمین دے جس وقت بے نماز زمین کے ٹوٹا پیا ہوں دے اللہ دی قسم سور پلا کھڑے مدنی اللہ ای پلیت کر وسا کو نجات عطا کر او دنیا دے سردارو تے اللہ دے نزدیک بدترین تو بدترین مخلوق بے نماز اللہ کریم بے نماز کو بندہ انسان آخر بھی گوارا نہیں کردا اللہ بھی اکو نے فرمایا اللہ اے چار پائے ہیں جبرائیل سوال کیتے مولا چار پائے وچ بکرے ہیں دمبے ہیں گھوڑے ہیں خطر ہیں اوٹ ہیں گدھ ہیں کتے ہیں سور ہیں اللہ فرمائے بل ام علل اے کتے تے صورت وی بدتر مولا کیوں فرمائے اولائک ہم الغافلون کتا دا دن دی روٹی نہیں کھاندا اے دا دن بھول گئے بھوک مردا پئے مگر ہی دا بوہا چھوڑ کے غیر دے در تے نہیں بجا کتا بکھا ہی دا بوہا نہیں چھوڑے گا اے رجا میرے دی ترس کھا کے میرے در تے نہیں آنا جب ہی بکھے کتے کتو آکھے کتا ہندی آواز سے لبے کاکھے جب ہی کبوتران کو سیڈی دیتی ہے کبوتر ہندی قدمت رہے جہیں وہ ویندے ہیں دان کو آواز دیتی ہے سر سٹ کے پھر چوتی حق پہ ہی بیریا کو پیشا کے بیریا دوڑ دی ہوئی ہندی گوڑ جت پہنچ گئی ہے مرغا بھی کو کڑ کڑ کی تیس مرغا بھی دوڑ کے میں بچہ دے مال کا دے اگیا کھڑی ہے اللہ فرمائے ہی جہی میری مخلوق آواز دیتے ہر میری مخلوق آواز ہندی تے لبے کاکھے جبرائیل ہن رجا بیٹھے روٹی کھا دی بیٹھی بچے وچ خوش بیٹھے تندرستی دے عالم وچ بیٹھے اللہ فرمائے ذرا ہن میری سج مار میں دیکھنا چاہنا دیکھا میرے سر تے بھی آندے یا نہیں آندا ہن اللہ دا بلاوا ہے او سردارو چودھری صاحبانو سن لو اللہ پیا سدے نے اللہ اکبر آواز آئی گئی اللہ اکبر
جڑے لفظ اہمیت تیرے دل و دماغ تو نکل گئی ہے پسے دیکھا بھی رہے کھڑ کے. سید القومین فرمائے میرے امتیوں میں محمد کلمہ پڑھنے والوں جب میرے خدا دی سج پہنچ ملنے ہی سج دی اہمیت ہی ہوئے جب تسا اپنے کاروبار کو نہ چھوڑا جوڑے کو نہ چھوڑا سوسائٹی کو نہ چھوڑا باپ کو نہ چھوڑا مسرے کو نہ چھوڑا یاد رکھا نے کہ خدا دے سر دی اہمیت دل وچ نہ کیتونے تے خدا دے سر تے اودے گھر دوڑ کے نہ آنے تے یاد رکھا نے او مجلس حرام او باپ حرام او رزق حرام او بے فروخت حرام او کلام حرام او بہن بھی حرام. نبی کا فرمان سچے یا جھوٹے بولو فرمان سچے یا جھوٹے. آواز آ گئی اللہ اکبر. اللہ نے یہ پہلے پہلے صادق کیوں نہیں دی ہی جملے. اللہ فرمان جبرائیل جی میرے مولا ہی بندے کو برادری تو چند مرے زمین زیادہ دیتی برادری تو چند ٹکے بھی زیادہ دیتی ہی کو چند نوکر بھی دیتی بھی دنیا کا عہدہ بھی دیتی بھی ایک کو سواری واسطے کار بھی دیتی بھی اور ایک قوم دا وڈا بڑا ہی ہند زیر چ آمریت دا فتور ہی دھواں پیا پے اے سمجھی بیٹھے کہ میں قوم دا وڈا موزے دا وڈا علاقے دا وڈا صوبے دا وڈا ملک دا وڈا. اللہ فرمائے کو سج بار اللہ اکبر. او قوم دی وڈیا علاقے تے صوبے تے موزے تے ملک دے وڈیا تے کو او پیا سڑے نے جڑا ساری دنیا تو وڈا تو وڈے تو کوئی وڈا نہیں تے کو او پیا سڑے نے نعرہ تکبیر ختم نبوت تے کو او پیا سڑے نے اکو تے کو او پیا سڑے نے او قوم دے وڈیا علاقے دے وڈیا صوبے دے وڈیا ملک دے وڈیا تے کو او پیا سڑے نے جڑا ساری دنیا تو وڈا ہو وڈے تو کوئی وڈا نہیں. چنگا دعویٰ ہے اللہم مالک الملک دعوے سچا ہے خدا بولو اللہم مالک الملک تو تے ملک مل تزا وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء. چٹے کپڑے پاون والیا غریب دی میرے کپڑے دیکھ کے اترا وے نہ تو رات نہ تھی وی سائی تیرے چٹے لہا کے غریب کو نہ پواں تے غریب دے میلے تیرے گل نہ گھٹنا تے میں کو رب کون او پتر تے دھی رکھن والیا یتیم دے سامنے پیار نہ کرے میں بے نیاز وجی اکھ والا دہدا بیٹھا جے کر پیار کی تو تے یتیم دی آہ نکل گئی جے وردی نہار تیرے کو یتیم نہ کرا ادھر نال کھڑ کے آہی نہ بھرواوا تے میں کو رب ہوئی کیا سوچی بیٹھے وے ہوں مالک حقیقی کو رسائی بیٹھے وے ہوں گا بوہا چھوڑی بیٹھے وے ہوں گل فارغ تے بیٹھے وے جنہ دعوہ لا الہ الا ہوا یحیی و یمیت. بندہ تیری موت دا مالک میں تیری زندگی دا مالک میں تیرے نفع دا مالک میں تیرے نقصان دا مالک میں تیری عزت دا مالک میں تیری ذلت دا مالک میں. تو میرے بغیر آڈر دے میری زمین تے ہی قدم نہ تر سکدا اج نہیں ہے میری مرضی رات کو راہ دی وئی چل تیرے حق تے اختیار نہیں اے میرے حق کی بات. اللہ فرمائے خبردار آکر خانہ مت تو سمجھے کہ میرے مال نہیں نہیں جھوٹیا جھوٹ بولی کرے. ان ربکم اللہ الذی خلق السماوات والارض فی ستۃ ایام ثم استوى علی العرش یمشی اللیل النہار یطلبہ حثیثا والشمس والقمر والنجوم مسخرات بامری علی له الخلق والامر تبارک اللہ رب العالمین. اللہ فرمائے ملائکہ دیا زمین میری آسمان میرا سورج میرا ستارے میرے چاند میرا رات میری دن میرا تیری ہے کری شہ جو تو ناک کھڑا کر دے. والانعام خلقها لکم فیہا دفء ومنافع منها تاکلون ولکم فیہا جمال حین تریحون وحین تسرحون وتحمل اثقالکم الی بلد لم تکونوا بالغی الا بشق الانفس ان ربکم لرؤوف رحیم والخیل والبغال والحمیر لترکبوها وزینا ویخلق ما لا تعلمون.
اللہ پھر میں تیرے گھر دی چار دیواری اے بکریاں دے ریوڑ بھرے کھڑن اے بکریاں دے ریوڑ اے بکری تیری اے دمبے بھی میرے اے بھیڑ بھی میری بھیڑ میرے بھینسے میرے اونٹ میرے گھوڑے میرے خچر میرے چیتے میرے ہرن میرے مرغے میری بٹیر میرے تیتر میرے تیری ہے کڑی شاہ جس اکڑی نہ کھڑے تے نہ کڑا کر تو تیرے ارزا شرم کر حیا کر تم سکت لڑا دسکا ہم بتلا سیا ہبا بھائی ربا بکر بابا سے تو رابا نخلا رہ دائے تو غلبا رہا کہ تو ہبا بتا لکم ولی لالکم سیلا جا قاتل ساق اکو جو سبحان اللہ اکو جو خانی اتر دے بیلا اللہ فرمی اکل دے اندھیا اکلی رکھنے اے باغ میرے اللہ فرمائے شرم کر اے سبزیاں ترکاریاں زیتون کھجور انگور انار سے امرود کیلے کنو میرے تیرے کتھا اللہ فرمائے تو تے حکے تے بیٹھا ہوئے گھر وچ زور لگائی سگریٹ بیٹھا پی رہا ہوئے اے سکے پھلے چ شوربے دار کھجور کہ پیدا کیتی تیرے پیو پیدا کیتی پھر اے دمستری بھی ہائی ویک کر لے تے کھٹیا تے تلخ شاخ وچ میٹھے میٹھے ہم کہ پیدا کیتل خاردار شاخ وچ میٹھے میٹھے کنو کہ پیدا کیتل تیرے حکمر دے زمین وچ دا قسم دے بیج سچے نہیں دا قسم دے ترکاریاں تے سبزیاں کہ پیدا کیتل ایک ویلتی ایک دیسی کہ پیدا کیتی ایک نرمے ایک گدڑے کہ پیدا کیتی کتل انسان شرم کر حیا کر وہ نوا خراوا نی شرم والا الم نجال الارض مہادا اے پہاڑ صرف نہیں پہاڑ وچ ایک کال کونے دی کہ تے گڈی تھی او ہی پہاڑ نی وی رکھا تیرے واسطے کولے دی کان بھی اسی جمع رکھنی مٹی بھی اسی چھبا رکھنی تیرے واسطے روپور او جڑے تے کوٹا پی کھڑے لے لن اللہ فرمائے میں پتھر پیدا نہ کرے گا تو اٹا پہ اور گندم پی کی اٹا بنا کے روٹی نہ کھاویا وان جل الحدید فیہ باس شدید فمنافع للناس من یعلم اللہ من ینصره ورسله بالغیب ان اللہ قوی العزیز روحا میں پیدا نہ کردا تو بنا کے روٹی تو بھی رکھا سکدا روحا پیدا میں نہ کردا سزو کیا تے کارا تے تو بھی نہ کر سکدا سزو کیا پیدا سزو کیا بڑائی نہیں روح کو بھنترور کی تھی اے بھی تیری کمال نہیں اے بھی میری کمال ہے ثم خلقنا النطفہ علقہ فخلقنا العلقہ مضغہ فخلقنا المضغہ عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقين اللہ فرمائے میرے علمی شاہ میں جو کچھ دنیا کا نظام بنائی کھڑا ہمیں جو چیز دنیا تے پیدا کیتے ہمیں ہر شے دی وہت ہر شے کو ترکیب ہدیور ہر شے کو بھل توڑ کرن ہر چیز تو ہر شے بناون اللہ فرمائے پرزا میں رکھے تیرے پیو نہیں رکھا تیرے ماں دے رحم وچ ہوبل رضی یصورکو فل ارحام تے کو پلیت پانی تو میں پیدا کیتے پلیت پانی وچ ولم نجال نہ ہوا ہی نہیں اے اکھ میں بڑائی بلی سالا زبان میں بڑائی وصفتیں ہوٹ میں لگے ائی دی ہس میں لگے پھر ہتھاں دے جوڑ آپ اپنے دست سے قدرت لال بیٹھے لگے نہ جبرائیل کو سجدے میں نہ میکائیل کو سجدے میں نہ اسرائیل کو سجدے میں اللہ فرمائے ثم خلقنا النطفہ علقہ تیرے ماں دے رحم دے اندر وہ کارخانے قدرت دے اندر جتھا کہے دنیا دے سائنسدان دی سائنس بھی نہیں پہنچ سکدی کہے دنیا دے ولی دی مراقبانی بھی ہو سکدا کہے اس کا ہر نماز سوال یا عزیز و یا غفار اول اخر درود شریف پڑھ لے انشاءاللہ یہ تسبیح دے پڑھن نال اگر وہ گھر والی مٹھاس تے محبت نال بولے سید واسطے دعا چا منگانے عورت بھی پڑھے مرد واسطے گھر والی بھی پڑھے پترے ترکرا نہیں کرنے بات نہیں منے گا مائی دھیری پیوی یہ تسبیح پڑھنا شروع کر دو پیوے پتر دے شفقت نہیں کرے گا پتر پڑھن ہر مسلمان کو اجازت دینا یا عزیزو یا غفارو ترائے تسبیح ہر نماز دے نال پڑھو روز نال پڑھو مان دی قید نہیں چل دے پڑھو پھر دے پڑھو دکان تے پڑھو باہر پڑھو لے کے پڑھو پڑھو ضرور اور محبوب کبریا تھے اول آخر درود شریف پڑھ لو ابراہیم درود پڑھے انشاءاللہ جو دشمن بھی آپ تے نال بولے کھڑا دل تو کور اٹھے سیا مٹھاس اللہ پیدا کر چھڑے سیا اور انشاءاللہ قبر حشر بھی اچھا تھی ویسیا فراوانی دا رزق بھی خدا دے سیا آیا ہے رزق ضائع نہ تھی سی قرضے دا اللہ غیب والا انتظام کر چھڑے سی وصل اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ ایک جملہ ادا اللہ جنہ دوست نے انتظام کیتے ہونا دیہی جد و جہد کو منظور مقبول فرما اس دن عمل بدل تین دن اچھا تھا فرما اجمعین برحمت اللہ یار 1987 بمقام جھنگ حضرت مولانا عبدالکریم شاہ صاحب بیان فرما رہے تھے موضوع تھا سیرت سیدنا بلال رضی اللہ تعالی عنہ تیار کردہ پاک ریکارڈنگ پہلی منزل کریم سینٹر صدر کراچی